دلتا هر شای دی چاپنات چیز که پارلمان دی که عدالت دی که صحافت دی ولی دا سنوائی دا هر شای دا جی ایچ کیو نکیم دور کیری سپینه سپینه خبری تا روکنیو سپینه سپینه خبری بکرو دا دا پشتون کام لکھو جائے دا تاریخ دے ہوئے دا پشتون کام تاریخی کام ہو دا پادشاہ کام ہو دا دیگی سلطنتنا ہو دا دیگی تختنا ہو اور دا راوار غلام دیکھو دیا دے پیزت اکھو دیا دے دیگی حق دا راوار دنن پشتون کام پر حق نشی پشتون روشتے گم را دے بے بس اکھو ہو ہو پشتون ہو پشتونوں سے یو مونگواتا نکل ہوئے دا عام پشنوں کا مثال ہوئی کہ پشن سے سب کا لپس ہم پل بدل آتنی نوائی تاجی میں کرے گا مونگا پتا دے دا روانیو لاکھو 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 مونگ پرام نائیو لاکھو مونگ پشنوں زمین پرام نا دا روان دی اور اسے تو نائے لے گے کہ لکری نے بام کیا ہوئے کہ لکور نے بام کیا ہوئے والله ما قويل ما قويل تكتب باكستاني داري وفوري تكتب تكتب خلقيته ولا قرونا بشتنو تجلسونا يا ريكي لا لا قويل ساكو تركو لسير سكير سابوري وبراك دمونا بستي لا قراج نرازا دولا وخطير وخطاكير لما ورسو بهم قبلكو ورسو بهم ساكا بهم سانے بدا پشتانہ زمین تپوس کے لیے کہ پتے آج دسمبر 2017 سے پامزونی سے یوہ چاہتنا کیلی اور سب یاک کلی طرح سے اب یہ کھول کلے کے کورن میں لعبا سے اب یہ بکول باندے تشدد کرے زنانہ لعبا سے کہ اتا تاری عثمان خبری کلی کہ والے موک کھول تر آگلی ہو اور تو صرف پتے خبرہ باندے کہ دا حق خبرہ دے والے اکرلا خطون آفات سے وہ حلطہ تشدد پہ کروے پانزونی سے تیرہ دسمبر 2017 سے سات سو مشمان سات سو پشتانے زرانا سات سو پشتانے مشران انہانا دا سے پکلے سے سنگل وہ فوریان اندے لپا سے مندے والدے فوریان اندے لپا باندے یہ حل سے لکھائے وہ پکلے پشتانے سے زمین سانا تفوز کروی داری آسکت پہ و تسکنیوی کنی کنی سے کسنیا ساپ پتی کی کل کو پاندے بدا پشنانی زرمیدہ سے جارا سمجھوی ہونے دے پھر ہوگی گولے زر داورو پہ جانا زر ضرور پیدا ہم کہ دکھون کرین ہے تعلق دے چکمانے چھے دوزرکان میں خدوئی پر اخلاق بانے تشدد بیٹی زیاد کو یہ یہ ادھر کرتا مشران سرانس بھی در دماغ پشاہ بانے سنگیری بھی مدفع حسن زیاد دست کو پدے ہم نے لاؤں سے کہ اچھا تب ہم انسان مرکے دو ہم خلق کو باپی احتجاج کرو تو فلسطین ہم احتجاج ہوئے سے تو کشمیر ہوئے سے تو فرم آؤ سے نون ہم ایدو سر احتجاج کرے دی تو چاہتا ہم کوئی نمان کے چاہ احتجاج سنو ہم تا نمزوانان بچکر را ہم تو احتجاج گئے تو جب ریو کس سمات لگو لے وہ بکنی جائی چاہیا ہم انسانان یو شرور سپرے کم درز اشوانا اگر پشتون کام یہ تاریخ لاری یہ پت لاری یہ تحت یہ لارو یہ سلطنت یہ لارو من پا دنیا چی گردی او دائی دنیا خلق دوائی کی مار تسلیم کچھ در انسانی سوکی انسان تسلیمی تچا دوازی تچا دوازی آواز نکو